خیلی خدام آبادی مکان خداوند همین داده ما با شفای کامل و عاجل و برای اختراعهاشون خداوند باز هم فکرهای نو و عقیده‌های نو و پیشروی‌های نو شما لازمه خودتاش کرد به دست آوردن دنیا هنر نیست، یکی را گر توانی دل به دست آور. با این شعار صبح 4 فوریه سال 2022 طبق وعدگی ریاست فیلیال دانشگاه تکنولوژی تاجیکستان در شهر اصفهان، مکتب بین المللی اکادمی کانتاکت اینترنشنال و تشکیلات جمعیتی آرمان دلها از جمله دیرکتور فیلیال دانشگاه تکنولوژی تاجیکستان در شهر اصفهان خالقزاده مظفر غفور، دیرکتور مکتب بین المللی اکادمی کانتاکت اینترنشنال امید قادروف، رئیس تشکیلات جمعیتی آرمان دلها رحمت الله رحیم‌بایف و یک چند آموزگاران خیرخواه و وطندوست اصفهان مرز به دیداربینی دانشجوی سال اول دانشگاه تشریف آورده از حال و احوال دانشجو ذکرالله اسرار را پرسان گشته از دستاوردهای اختراعکاری و دیدن نمودند و با او تلویزیون زمانوی با اینترنتش و لوازمات نو رخت خواب تقدیم نمودند. این شعار پیشوا است تاجیکستان به پیش. همین شعار کتی فیلیال اصفهان هم تاجیکستان به پیش با پیشوا به پیش شعارش همین شعار کتی شما هم اختراع کاری کرده. این یک مکتب بزرگ است شما برای تمام جوانای نه فقط اصفهان تمام جوانان جهان به شما یک نمونه عبرت که هر کس از همین چیزی که خدا داده است شکر کردن است کار چی امکاناتی که شده است شکر وطن کردن کار شکر آرامی و آسودگی کردن کارو همه فکرامو برای یک چیز ساختن یک چیز آفریدن یک چیز اختراع کردن زندگی ما خوب کردن. اثنای عیادت دیرکتور فیلیال دانشگاه تکنولوژی تاجیکستان در شهر اصفهان تاکید کرد که با دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان قشر نیازمند جامعه تحت توجه دولت و حکومت قرار داشته به کم‌بضاعتان و نیازمندان یتیمان و معیوبان منتظم غمخواری ظاهر می‌کند. دیرکتور مکتب بین المللی اکادمی کانتاکت اینترنشنال امید قادروف درباره موفقیت‌های بزرگان مثال‌ها آورده ذکرالله اسرارов را باز در راه وطن‌دوستی و خودشناسی و اختراعکاری و نوآوری راه بلند کرد. ما امکانیت رو در مدکار برای شما البته اون کتاب اون شخص خوانید نیک بوی چیزنامه در بودش بینید و من فکر میکنم که فقط رو افتاده نشده فقط فکری اون کنید که شاید اگر شما مثل دیگر اکثریت شخصایی که سالم میبودید شما شاید فکری شما آنچه که شما اختراع کردید شاید شما به این راه نمیدارند. برای آنچه که در حیات ما هست ما همه وقت این چیز باید به امکانیت تبدیل دیم. برای همین من اختراعات شما من در مکتب پرزیدنتی دیده بودم وقتی که اینجا جوری بودم. برای همین البته خیلی که استاد گفتن شما برای هر یک شخص نه تنها خواننده بلکه هر یک شخصی که شاید سالم است شاید که همه چیز است لیکن استفاده می‌کند راضی نیست باید شما یک عبرت و پیش از همه اگر خودی شما گیرید شما فقط خیلی که گفتید یک روز مونده باشدم فقط پیشروی امکانیت‌های استفاده بردن که وقت نموند که خیلی که همون نیگوی چی 4 سال 5 سال پیش با اگر نقشه هاش بند کدام روز کدام ساعت کدام دعوت رو برآمد میکند. رئیس تشکیلات جمعیتی آرمان دلها رحمت الله رحیم‌بایف وعده داد که منبع نیز با دستگیری هموطنان و صاحبکاران سخاوتمند و ذکرالله خواجه دست مدد دراز میکنند. وضعیت اولوی دیگر پرابلم دارد مولوی دارد شاید همه به هست لیکن یک کس به خداوند جسمند و دیگر کس به مولی که یک کس فرزند است که برای یگام رو افتاده نشده. من اینقدر اختراع داشتم و خصوصا من استاد که تصمیم گرفتیم من با بهترین شخص ها اینجا جمع شده که ما چی خدمت باشد آینده برم دست ما تیار بریم ما دانشگاه استاد مکتب ما با شرایط های حاضر زمان ساخته شده که آماده امکانیت های ما استفاده برید ما خصوصا میشیم یکم درهای ما آن وقت شده باشیم. دیروز ما امید جان که درباره همین چیز گپ زدیم که ما یک هفته پیش وعده کرده بودیم
ки як хабар гирифта мебинем рӯзи ҷумъаи оянда. Умедҷон гуфтам ки ман ҳатман ҳамроҳи шумо. Ман гуфтам ки мо телевизор ваъда кардем, як ҷои вайба камтар кушодтар. Гуфтан ки устод ягон каса дига вай накунед, ман зикрулло асроров аз ин иқдоми неки муаллимон хеле хушнуду сарафроз гашта ваъда дод ки ҷавобан ба ғамхории устодон дар ихтироъкориҳои нав ба нав фаъолияташро ҷонок намуда, ҳарчи бештару хубтар дар соҳаи техникаю технологияи муосир ғояҳои нави кориро ба роҳ монда, аз пайи ихтироъкориҳои нав гашта, барои баланд бардоштани нуфузи донишгоҳи хеш, нуфузи зодгоҳу ватани маҳбубаш дар арсаи байналмилалӣ ва муаррифии ҷавонону ихтироъкорони лаёқатманди тоҷик ҳамаҷониба кӯшиш менамояд. Аввал бояд шуд ки Асроров Зикруллохоҷа чанде пеш мошин сохта, дар озмуни илм фуруғи маърифат иштирок карда, ҷои намоёнро ишғол карда буд. Ӯ ҷавони ихтироъкору навовар буда, давоми 4 соли бистари беморӣ буданаш зиёда аз 50 намуд ихтироот ихтироъ кардааст. умедворем ки ин ғамхориҳо нисбат ба Зикруллохоҷа беподош нахоҳад монд ва ӯ ҳамчун ҷавони муваффақу навовар дар ихтироъкорӣ нуфузи Тоҷикистони азизамонро дар арсаи байналмилалӣ боло мебардорад, зеро мо ба ҳунари воло ва маҳорату истеъдоди ихтироъкории Зикруллохоҷа Асроров бовариву итминони комиле дорем. همه چیزای همه شرایط خونه گرفتگی یگان همه چیزای زواتسکای نیو و همه چیزایی که مثلا نالازم و تربه های و اکو همه ها گرفته همین اطلاع گرزش بکن کردم